ہو حق آیا اے، اوئے حق آیا اے، پیر آیا اے، خوش ہیں جو حسن امیر آیا اے۔ حق آیا اے، پیر آیا اے، خوش ہیں جو حسن امیر آیا اے۔ حق آیا اے، پیر آیا اے، خوش ہیں جو حسن امیر آیا اے۔ حق آیا اے، پیر آیا اے، خوش ہیں جو حسن امیر آیا اے۔ نور والے جھولے وچ نور بݨ کے، نور والے جھولے وچ نور بݨ کے، نور والے جھولے وچ نور بݨ کے، خالق دا نوری سفیر آئے، حق آیا اے۔ ہتھ بلند کر کے پورا مجمع، سارے ٻولو، سخی شہباز قلندر۔ لالا بڑی بڑی مہربانی، دور وچوں انعام ݙیوݨ آئیں، تیݙے وݙے احسان ہن، پر اے زندگی ہوون۔ لالے آکھے تیݙی وی زندگی ہووے۔ تہاݙا نی سی آکھا۔ اچھا، ساریاں دی زندگی ہووے۔ لاؤ سر چاؤ۔ میں بابا سائیں کسے عام قبیلے دی ڳل کراں نا، بھوانی والے نوں آکھو میرے نال نہ ٻولن۔ جے میں وݙے قبیلے دی ڳل کراں نا، انہاں دا ہتھ کھڑا ہووے۔ آؤ سر چا ݙکھا میں، حسن دی آمد ہوئی ہے۔ ہویا کیا ہے؟ سر چا ݙکھا میں، نور دے قبیلے وچ نور ٻٹھاندا پئے، نور دے قبیلے وچ نور ٻٹھاندا پئے، نور دے قبیلے وچ نور ٻٹھاندا پئے۔ زہرا دے چن توں اے چن شرماندا پئے، زہرا دے چن توں اے چن شرماندا پئے۔ یوسف اے سوہݨا مہمان گھندا، یوسف اے سوہݨا مہمان گھندا، یوسف اے سوہݨا مہمان گھندا، ایندا تاں بݨ کے فقیر آئے، حق آئے۔ جیڑھے شیعہ ٻیٹھے ہتھ کھڑے کرو، جیڑھے حلالی ٻیٹھے ہو، توں شیعہ ہیں، تیکوں تیݙے ہتھاں دا واسطہ۔ میں آخری شعر پیش کریندا پیاں۔ بھائی جان، انہاں نوں آکھو ہک لفظ ذہن وچ رکھن، تیر۔ کیا؟ ہک دفعہ ٻولو، کیڑھا؟ مہربانی جی۔ میں سݨا ݙیساں، میں بسم اللہ تاں سہی۔ دوبارہ پڑھ ݙیساں، ہک لفظ ذہن وچ رکھݨے، تیر۔ آؤ میں شعر پیش کریندا پیاں، جا جا تے چرچا اے حق دے ولی دا، جا جا تے چرچا اے حق دے ولی دا، جا جا تے چرچا اے حق دے ولی دا، جیڑھا اڄ آیا ہے پتر علی دا، جیڑھا اڄ آیا ہے پتر علی دا، جیڑھا اڄ آیا ہے پتر علی دا۔ مومناں موالیاں دے ہاں ٹھر ڳئے، مومناں موالیاں دے ہاں ٹھر ڳئے، منکر دے سینے تے تیر آئے، حق آئے۔ علی حق، علی حق، علی، علی۔ ٻہہ تاں سہی۔ کھڑ بھئی، کھڑ، کھڑ، کھڑ۔ ہک نہ پچھا۔ انہاں کے سمجھے جڳ مک ڳئے؟ اے پورا مجمع زندہ باد ہے۔ میں ہݨ اے جشن مکسی۔ مرشد، اے ہݨ اے جشن مکسی۔ لالا، میں نوکر ہاں تیݙا لالا۔ میں پیر کاظم انہاں ساراں دا نوکر ہاں۔ ہݨ اے جشن مکسی۔ میں جھولی چا کے تیݙے حق اچ دعا کریساں۔ تیکوں دعا کر کے سدھا اللہ سوہݨے دے گھر ویساں۔ مسجد وچ نماز ہی پڑھساں، تیݙے حق اچ دعا ہی کریساں، کیونکہ اساں بڑے خوش نصیب ہیں۔ ساݙے پیر ہن جنت دے مالک۔ ہک دفعہ ٻولو جنت دے۔ تساں کیوں نہیں وے ٻولے؟ میں کوئی لمبا پڑھݨے، باقی 5 منٹ کیوں میں تھوڑا پڑھݨے۔ ہک دفعہ ٻولو جنت دے، جنت دے۔ بابا، پتر جیوی شالا، کوثر دے مالک، پل صراط دے مالک، ساݙے پیر تے جنت دے مالک ہن۔ کہیں ٻئے دے ایہو جیہے پیر ہن؟ چپ جو کر کے ݙٹھی ودے وے۔ جیڑھا ݙٹھی ودے میں اوندے آندا تے کھڑا ونڄ گھن آواں۔ ساݙے پیراں نال کون رل سڳدا یار؟ رل نہیں سڳدا۔ قرآن دی قسم تیݙے جذبات ݙے دو ذاکر رہی دا جگ۔ بڑا قصیدہ انہاں دے حوالے کریندا پئے۔ ایندا مطلب ہے میں تہاکوں ݙساواں جو ساݙے پیر کیݙی وݙی عزت دے مالک ہن۔ تے میں نکھیڑا کراں تاں میݙے نال تھیسو؟ اے ہتھ ٻدھی کھڑا، مینوں کلھا تاں نہ چھڈسو؟ پکی ڳالھ ہے؟ میݙے ویر آکھے نال ہیں، ایندا مطلب ہے میں پڑھاں۔